पवन जी, प्रिया दीदी आहे? दीदी, هيلو. ها ديدي، ٻڌايو ٻڌايو، آواز اچي ٿو، ٻڌايو. توهان ڀلي فوٽو نٿو اچي پر توهان، ها، توهان ٻڌايو صرف، ڳالهايو ديدي، توهان ڳالهايو صرف ديدي. ها ڀئيا. ها، توهان ڳالهايو صرف، توهان ڳالهايو صرف. هيلو. ها ها، آواز اچي ٿو سٺو، توهان ڳالهايو. جي جي جي، بس مان چوڻ ته ڏاڍو ڪجهه چاهيان ٿي. اسان جو مان اتهاس جي چوڻ لاءِ ته ڏاڍي ننڍي آهيان، پر مان فيوچر ٻارن ۾ ڏسي سگهندي آهيان. ان ڪري اسان جيڪي به ڪلچرل پروگرام ڪندا آهيون، ٻارن کي اڳتي وڌائي ڪري ئي ڪندا آهيون. جيئن ڀئيا اسان کي ساٿ ڏيندا آهن، انهن کي چاليهو ۽ ڪيئن ڪبو آهي، هر پروگرام ڪيئن ڪبو آهي. اسان جي اتهاس ۾ فيوچر اهي ئي آهن ٻار اسان جا، ان ڪري اسان هر پروگرام ٻارن کي ئي اڳتي رکي ڪري ڪندا آهيون. منهنجو آخري سنديشو صرف اهو آهي ڪي مان سڀي واپاري، سنڌي واپارين کي اهو چوڻ چاهيان ٿي، مان هڪ اپيل ڪرڻ چاهيان ٿي ڪي توهان سڀ واپاري اچو، اڳيان اچي ڪري. جيڪي اسان جي سنڌي ليڊيز گهر ۾ ڪم ڪن ٿا، انهن کي ڪوئي سپورٽ نٿو ڪري. انهن جي سپورٽ لاءِ انهن کي توهان ان جيڪي ڪم ڪن ٿا انهن کي ڪنيڪٽ ڪري انهن جو سامان وٺو ۽ پنهنجي دڪانن تي رکو، اهو وڏي هنن کي هيلپ ٿيندي. منهنجو اهو ئي آخري ۾ چوڻ آهي ڪي سنڌي سنڌين کي ئي مدد ڪن ته ڏاڍو سٺو آهي. باقي جيئن ٻيون ڪميونٽيون پنهنجي ڪميونٽي کي ئي اڳتي پهريون کڻندا آهن، ۽ جيئن ڪلهه به ديپا ديديءَ چيو هو ڪي اسان جي سنڌين ۾ يونٽيءَ جي ڏاڍي ڪمي آهي، اهو وشي مان به ئي چوندس. سنڌي ڀينرن کي، سنڌي ڀائرن کي سنڌي ئي اڳيان وڌائي سگهندا آهن. بس اها منهنجي سڀني جي لاءِ اپيل آهي. Thank you. ديدي، ڌنيواد. ها، وري ٻئي ڪاريڪرم ۾ توهان کي گهرائبو. توهان جي جيڪي به اڇائون ڳالهائڻ جي رهجي ويون هونديون نه، اهي ٻئي ڪاريڪرم ۾ ڪنداسين پورو.